موسم کیا بنا؟ کتنی دیر ہوئی گئی آئے ہوئے ہو؟ میں تقریباً سب تو پہلے اپنا نام دسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید یہ کرنا کہ سب بھین بھرا، چاچا، بزرگ اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں میزبان لقمان علی، تساں تکنے میرے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، جیہڑی اج نی ویڈیو ہے، ویڈیو کافی مزیدار ہوئی ہے۔ چاچے ملکہ پوری تکی ہے، کیونکہ اج منڈی نا آخری جگہ پر عوام نا کافی زیادہ رش ہے۔ اور کتنا دناں پر عوام نے وچ اج عید ہے، کچھ جانی کل ہے، انہاں نے کل ہے، انہاں کی اتوار کی مبارک دینے، اج ہے انہاں کی عید مبارک۔ باقی جلے منڈی نے اندر تساں دسنے کہ صورت حال ہے، کل جمعرات ہے، کل عید ہے، تو جلے اگر تساں نال نال ویڈیو فل تکو۔ اچھا جی، اس سائیڈ پر تکی سکنے ہو، عوام نا کافی زیادہ رش ہے۔ اور جلے مزید اس سائیڈ پر اندر تساں کی دسنے کہ صورت حال کیا ہے۔ اس ٹائم اتھے جی کافی زیادہ رش ہے عوام نا، اور عوام اج کافی دور دور تو آئی ہوئی ہے۔ تکنے آں کوئی یوٹیوبر ہی ملا کہ نہیں، اگر ملیا تے گپ شپ لاساں اس نال۔ اور یہ اس سائیڈ پر جلے اندر راہ جانے منڈی نے، دسنے آں تساں کی کہ کتنا رش ہے، کتنا۔ اس سائیڈ تکی سکنے ماشاءاللہ جی خوبصورت بہڑا۔ اور اس سائیڈ پر جب مزید اس سائیڈ پر لوڈر رکشے بھی کرتے ہوئے، تاکہ تساں اتھے اچھو تے تساں لوڈ کرانا چاہو تے لوڈ کرائی سکنے ہو۔ اور اس سائیڈ بھی تکی سکنے ہو، ماشاءاللہ جی، آ خوبصورت بہڑے کھدے ہوئے ہوا۔ اور اس سائیڈ پر جی آ، اے بکرا کافی خوبصورت اور ہائی قیمت نا بکرا لگنا۔ اور اس سائیڈ بھی تکی سکنے ہو، مین روڈ ہے، عوام نا کافی رش ہے۔ اور اس سائیڈ بھی تکی سکنے ہو، دمبے کافی خوبصورت ہے۔ اور اس سائیڈ پر بھائی نا بکرا بدا ہوا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ مطلب ٹھیک ہو؟ سب تو پہلے اپنا نام دسو۔ چودھری محمد عظیم۔ کئی جگہ تعلق ہے؟ تعلق جبر جانے ہو پار؟ بالکل جانے ہیں جی۔ ہاں۔ تے بکرا بیچنے تے آئے ہوئے ہو یا کہ نہیں؟ بیچنے تے آئے۔ کیا کچھ مل مارا ہے؟ 1.10۔ 1.10۔ کوئی گاہک شاک لگے یا؟ اتھا کوئی لگے، کار لگنے رہے۔ اچھا، کار لگ رہے نے۔ جی، جی۔ اتھا کیا امید ہے کہ اج آخری دن ہے، بکی جاسی یا؟ کوئی پتہ نہیں، بس جی، کوئی چانس کوئی۔ بس جی، اساں دعا ہے بکی جائے۔ ہاں، مہربانی۔ بہت شکریہ جناب۔ مہربانی۔ باقی اور جلے اگے تو پہلے دسیا جی آ۔ اور باقی اس سائیڈ بھی تکی سکنے ہو، خوبصورت بہڑا۔ اور خوبصورت گئیاں۔ بناؤ، بناؤ بچہ، فلماں بناؤ، فلماں فری۔ کوئی پیسہ نہیں فلماں نا۔ فری ہے؟ فری ہے، فری ہے۔ فری۔ مرضی بناؤ، لے لے، بناؤ، بناؤ۔ فری بنانے میں ہے چاچا۔ باقی اس سائیڈ تکی سکنے ہو دمبے، ماشاءاللہ جی۔ دمبے اور نال ہی بکرا خوبصورت۔ اور اس سائیڈ بھی ماشاءاللہ جی خوبصورت بہڑا۔ جلے گئے اس سائیڈ پر، اے تساں دسنے جی خوبصورت بہڑے تے ماشاءاللہ جی اور خوبصورت بکرے۔ تکی سکنے ہو۔ ساری نوبت تے قیمتاں بھی اس ٹائم اتھے ٹھیک ٹھاک ہے۔ اور اس سائیڈ پر تساں تکی سکنے ہو، جیسا کہ تساں دسیا کہ منڈی نا اج آخری دن ہے اور کافی زیادہ عوام نا رش ہے اور چسکے آلے بھی زیادہ ہے، گھننے آلے گھٹ ہے۔ ماشاءاللہ جی، خوبصورت بہڑے، خوبصورت جانور۔ اور اس سائیڈ پہ تکی سکنے ماشاءاللہ جی، ایک اور خوبصورت بکرا۔ باقی نا سلام دعا کرنے، بھائی باقی کوئی کرنا یاد رکھو جی تے۔ یہ اپنا پہلا بایو ڈیٹا پچھلا دیسو۔ کہنے جی کرنا محمد ہی لکھا ہوا۔ جی۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ سب تو پہلے اپنا نام دسو۔ شوکت علی۔ کئی جگہ تعلق ہے؟ پپلی کنیر۔ پپلی کنیر تو آئے ہو۔ تے بکرا گھندنے یا بیچنے تے آئے ہو؟ نہ کرے، نہ بیچنے تے۔ تے کیا کچھ مل مار ہے؟ مل مال شوق ہے لا۔ اے محمد نے صدقے جے کی دیسی۔ بالکل ہی۔ پھر بھی کوئی تاثیر ہو یا؟ تقریباً لکھ اوپر دیسی۔ تے کیا امید ہے کہ اج بکی جاسی یا؟ انشاءاللہ۔ چلو، اے خدائی کم ہے، اس نا دعویٰ نہ کری سکنے۔ بالکل ہی۔ چلو، یہ دعا ہے کہ بکی جائے۔ اللہ کرے۔ بہت شکریہ جناب۔ اور اس سائیڈ بھی تکی سکنے ماشاءاللہ جی، اج کافی زیادہ گہما گہمی ہے، کیونکہ کری کری ایہہ گل پانا پیا کہ اج آخری دیہاڑا ہے، جس نی وجہ تو کافی زیادہ گہما گہمی اج ہونی پئی ہے۔ اور اس سائیڈ بھی تکی سکنے ہو، پھر باہر باقی جلنے آں اس اگلی سائیڈ پر، میں دسنے آں کیا کیا کچھ صورت حالات ہے یا کیا کچھ نہیں ہے۔ اور اساں اور اگے آئے آں، ماشاءاللہ جی، اور خوبصورت پیڑے اس سائیڈ پہ نا رکھے ہوئے اج، کیونکہ اج انہاں بیچنے ہی بیچنے۔ اور اساں تھوڑا جیہا ہور اگے آئے آں اور خوبصورت پیڑے نظر آئے، ماشاءاللہ جی، کافی خوبصورت ہے، تکی سکنے ہو۔ اور تھوڑے اگے تساں دسنے آں۔ اور اس سائیڈ پر بھی خوبصورت پیڑے، خوبصورت جانور تکی سکنے ہو، ترے چار انہاں بدھے وے۔ اور جی اساں اور اگے آئے آں اور خوبصورت ماشاءاللہ جی جانور۔ اج اتھے تقریباً زیادہ پیڑے ہی ہے۔ اور اے او خوبصورت پیڑے جی سائیڈ پر صحیح۔ ماشاءاللہ جی، اگے تکی سکنے ہو خوبصورت جانور۔ اور اس سائیڈ اگے تساں دسنے آں۔ کافی خوبصورت پیڑے اور قیمتاں بھی کافی خوبصورت۔ اور اس سائیڈ پر بھی تکی سکنے ہو، جیسا کہ تساں دسیا کہ بھئی کافی زیادہ پیڑے وے۔ اور بھی باقی تھوڑا سا ادھر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سناؤ۔ ٹھیک ٹھاک، دعا کرو۔ گرمی نہیں؟ بس جی، گرمی کو جی، موسم ٹھیک ٹھاک ہے۔ چلو صحیح ہے۔ اور کیا نویں تازی ہے؟ اللہ کا شکر، تساں سناؤ۔ بہترین۔ موسم کیا بنا؟ کتنی دیر ہوئی گئی آئے ہوئے ہو؟ میں تقریباً کوئی 3 گھنٹے ہوئی گئے پھرنے پھرنے۔ کیا کوئی صورت حال تکی رہے؟ صورت حال ابو اس ٹائم منڈی بھخی وی ہے، تتی ہے، اور کیا؟ ریٹ کافی۔ موسم ٹھنڈا ہے؟ موسم ٹھنڈا، ویدر چنگا ہوا ہے۔ آج لوگ منڈی گرم۔ منڈی گرم۔ تکنے آں، پہلا کوئی بدرا شکرا کرنے آں۔ کہ لبھی جاسی آ؟ لبھی جاسی، شامی تک ہلے، اج دیسن۔ ہاں۔ اج دیسن کیاں، کنے پتہ ہر دیہاڑا ہے۔ اج نا، چاہے سستا ہو، چاہے اج نا ہر صورت بیچنے ہی بیچنے۔ بیچنے ہی بیچنے، یہ گل۔ کیونکہ کل عید ہے۔ عید ہے۔ صحیح ہے۔ راتی تک اتھی ہیں انشاءاللہ۔ ہاں۔ ہاں۔ صحیح ہے۔ اور خیریت ہے؟ بہترین۔ کریے۔ جزاک اللہ، تساں دسو۔ جزاک اللہ۔ ٹھیک ہو۔ اچھا جی دوستو، کیا مصطفیٰ بھائی نال گل بات ہوئی ہے، انہوں نے دسیا باقی سائیڈ وچ تکی سکنے ہو خوبصورت پیڑے اور باقی سائیڈ وچ چلے اگے تساں اور دسنے آں۔ اور اس سائیڈ ماشاءاللہ یہ تکی سکنے ہو خوبصورت بکرے نال لیلے اور اگے ہم جی اس سائیڈ پر بکرے وے اور دوئی سائیڈ پر پیڑے سے اور اس سائیڈ پر ماشاءاللہ جی خوبصورت بکرے۔ اور اس سائیڈ تکی سکنے ہو، ماشاءاللہ جی، خوبصورت بکرا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، الحمدللہ۔ تے سب سے پہلے اپنا نام دسو۔ محمد عثمان ناں ہے۔ کہڑی جگہ تعلق ہے؟ رونا سانڈی۔ رونا سانڈی۔ تے بکرا بیچنے تے آئے ہو یا؟ جی، بیچنے آئے۔ کیا کچھ مل مار ہے؟ 130۔ 130 فائنل۔ فائنل۔ تے کیا امید ہے کہ اج بکی جاسی یا؟ اللہ کرسی بکی جاسی، جس طرح اللہ نے راہ بھی قربان ہونا ہویا تو بکی جاسی۔ باقی یہ دعا ہے بکی جائے۔ اللہ خیر کرے۔ ہاں۔ تے کوئی گاہک شاہک پہلے لگے یا؟ کوئی نہیں جی، اچھا۔ ٹھنڈی ہے منڈی۔ ٹھنڈی ہے۔ موسم ٹھنڈا تے منڈی۔ ٹھنڈا تے منڈی ٹھنڈی ہے۔ ہاں، بہت شکریہ جناب۔ اور اس سائیڈ بھی ماشاءاللہ یہ تکی سکنے ہو، خوبصورت بکرا بدھا ہوا۔ قیمت بھی اس نی ٹھیک ہے، پچھیے گئے۔ آنے چھوڑ تے کری گئے 60 اپر۔ اچھا جی دوستو، امید ہے کہ اج نی ویڈیو تساں پوری تکی ہوسی ہے، تساں کی سب کچھ صورت حال دسی ہے منڈی نی، کہ منڈی نی کیا کوئی صورت حال ہے۔ باقی جانور بھی خوبصورت دسے، اور امید ہے کہ ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے۔ اگر ویڈیو پسند آئی ہے اج نی، اس نا لنک اگے پچھے تساں لازمی شیئر کرنا تاکہ دوئے بھی چاچا بھرا تکی سکن۔ منڈی نی اپڈیٹ کیونکہ اج آخری دن سی، اج منڈی ختم ہوئی جاسی ہے، آخری تے کل عید ہے۔ اور باقی جس طرح کہ تساں کی دسیا سی ہے کہ اگر اساں کی تے منڈی اج آخری دن کوئی یوٹیوبر لبھی گیا تو تساں گپ شپ لاساں، باقی کوئی یوٹیوبر تے لبھے، خاص کری جہانگیر کشمیری نہیں لبھے، مصطفیٰ بھائی لبھے اور اسرار بھائی اور حسن بھائی لبھے، انہاں نال گپ شپ ہوئی ہے۔ اور اے ویڈیو تساں کی پسند آئی ہے، سب سے پہلے ویڈیو کی لائک کرے اور دوئے نمبر وچ کمنٹ لازمی رائے دینی ہے کہ اے ویڈیو کیسی لگی ہے۔ اپنا بہت سارا خیال رکھے، دیو اجازت، ملے ایک نئی ویڈیو۔ اللہ سوہنے حوالے۔